اے نہ کر او بندیا، میری، میری تے نہ تیری، نہ میری، او چار دیہاڑے اوئے زندگی آ، تے فیر ای رات اندھیری۔ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان اچ ہوسو۔ اج میں موجود ہاں اس ٹائم لبیک ویلفیئر ٹرسٹ اور دسترخوان جڑا آ چڑھوئی، اج اتھا موجود ہاں۔ اس ٹائم ساڑے نال چوہدری فاروق صاحب موجود ہے۔ تقریباً اس ادارہ آ جڑا اے لبیک ویلفیئر ٹرسٹ، اس کی جڑا ہے انہاں راشن تقسیم کرنے نا اے سلسلہ شروع کیتا، 14 مہینے ہوئی گئے اور تقریباً انہاں 14 مہینیاں وچ میں وی انہاں نال منسلک رہیا ہاں اور وقتاً فوقتاً تساں تک میں ویڈیو پیش کرنا رہیا۔ انہاں ماشاءاللہ ایک بہت ہی خوبصورت قدم اٹھایا اس چڑھوئی نے اندر، کیونکہ اساں لاسٹ ٹائم جڑیاں ویڈیو اپلوڈ کیتیاں سیاں، کچھ بھیناں بھرا تکیاں اور ہن سال ہونا جانا آ، اساں اج اتھا دوبارہ موجود ہاں۔ اور ماشاءاللہ اس ٹائم جڑا سٹارٹ کیتا انہاں اتھا غریباں وچ راشن تقسیم کرنے نا ایک سلسلہ انہاں بنایا۔ جسلے فرسٹ ٹائم اساں آئے ساں، انہاں راشن تقسیم کیتا سا غریباں وچ 40 بندیاں وچ۔ سیکنڈ ٹائم آئے آں، اس ویلے 70 ہوئے سے۔ ہن اج اساں تیسری دفعہ آئے آں تے اج اساں اتھا موجود ہاں۔ ماشاءاللہ بڑی خوشی ہوئی رہی ہے۔ نیچے اساں چلساں، راشن تقسیم ہوسی، دعا ہوسی، او وی تساں کی اگے چلی کے دساں کہ اج اتھا ماشاءاللہ 100 بندیاں کی راشن تقسیم کیتا جاسی۔ ماشاءاللہ اس چڑھوئی نے اندر جس طرح اساں نے بھائی خورشید صاحب، جہانگیر صاحب قدم اٹھایا غریباں وچ راشن تقسیم کرنے نا، اور اج الحمدللہ اے ماڑے کول لسٹ موجود ہے، کافی لمی لسٹ ہے، میں جنہاں وچ کوشش کرساں میں سارے ناں گھننے نے، اساں نے بھیناں بھرا جنہاں اس ادارے نال پیسے دتے یا جس طریقے نی مدد کیتی ہے۔ سب سے پہلے اشتیاق احمد قریشی صاحب، سرائے عالمگیر، حال مقیم یو کے۔ اس تو بعد راجہ سکندر صاحب، فیصل آباد، حال مقیم یو کے جناب۔ چوہدری محمد رزاق صاحب، اچھا، چوہدری محمد عرفان صاحب، چوہدری محمد شفیق صاحب، چوہدری ریاض صاحب، اچھا، اور اس تو بعد شیخ محمد جہانگیر صاحب، شیخ الطاف صاحب، اور اس تو بعد ذوالفقار حسین صاحب، مختار حسین صاحب عرف علی جناب، حال مقیم یو کے اے وی، بٹ حمید صاحب، اور چوہدری تنویر صاحب، اورنگزیب صاحب، ارشد صاحب، چوہدری محمد عظیم صاحب، چوہدری مرید صاحب، چوہدری خورشید صاحب، چوہدری ضمیر صاحب اور چوہدری جہانگیر صاحب، چوہدری قدیر صاحب، جناب علی اصغر صاحب۔ اے سارے بھرا جتنے وی یو کے نال تعلق رکھنے والے، انہاں نا تعاون سا ماشاءاللہ۔ شاہد صاحب، طاہر صاحب، انہاں ساریاں بھیناں بھرا نا جتنے وی اساں نے زیادہ تر بھرا نے ناں ہے، یو کے نال تعلق رکھنے والے بھرا ہے اساں نے، چاہے او چڑھوئی نال تعلق رکھنے، چاہے اساں نے آزاد کشمیر نے کسے کونے نال، چاہے پاکستان نے کونے نال، ناں تے کافی زیادہ ہے۔ اگے تفصیل وی لکھی ہوئی، اگر میں گھننا شروع کراں تاں کافی لمبی ہوئی جانی ہے۔ اگر کسے بھیناں بھرا نا ناں رہ گیا، میں معذرت وی کرنا آں۔ اے او بندے سے جنہاں نے اساں ناں گھندے، اس توں ڈبل ٹرپل ایسے بندے وی موجود ہے اساں نال جنہاں ناں اپنے مینشن کرنے سوں منع کیتا سا۔ ناں گھننے نی وجہ اے ہونی ہے کہ جڑے بھیناں بھرا تعاون کرنے ہونے، انہاں کی اس چیز نی تسلی ہوئی جانی۔ اے ماشاءاللہ اس سی انہاں بھیناں بھرا تعاون کیتا آ اور خصوصی اساں کی دعا واسطے آخیا، اگے دعا وچ انشاءاللہ اساں، حافظ صاحب موجود ہوسن، او دعا وی کرسن اور اساں وی دعا کرنے ہیں کہ جس طرح جتنیاں وی انہاں نے نیک حاجات دلا وچ رکھی کے انہاں اس ادارے نال تعاون کیتا آ، اللہ تعالیٰ انہاں نی قبول کرن۔ کچھ بھیناں بھرا نا اتھے خصوصی لکھیا کہ انہاں واسطے دعا کرنی آ، انہاں نے والدین فوت ہوئے ہوئے، انہاں نے ایصال ثواب واسطے انہاں آکھیا آ، تے اساں او وی دعا کرنے کہ اللہ تعالیٰ انہاں نے والدین کی جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا کرن۔ اور اس ویڈیو بنانے نا مقصد ساڑا اے ہے کہ بندے وچ اویئرنس پیدا ہوئے۔ اے چڑھوئی نے اندر جیسا کہ تساں تکی سکنے ہو، غریباں وچ راشن تقسیم ہوئی رہیا۔ اس ادارے نا نہ صرف چڑھوئی واسطے نہیں ہے، بلکہ انہاں نی کوشش ہے کہ اے اپنا کوٹلی، آزاد کشمیر نے مختلف کونیاں تک اے راشن تقسیم کرن، غریباں نی مدد کرن۔ انہاں 40 بندے تو سٹارٹ کیتا سا، اج 100 پر پہنچی گئے۔ انشاءاللہ اگلے سال اے 1000 تک اور اچھنے والے ٹائم وچ اے لکھاں تک وی جاسن۔ ہن اساں بنا ٹائم ضائع کیتے نیچے جلساں، دعا ہوسی، اس تو بعد راشن تقسیم ہوسی۔ بندیاں کول وی کوشش کرساں، اتھا کچھ سوال کرساں، کچھ گلاں پچھساں کہ آیا اس ادارے نی طرفوں کوئی بندے کی، کسے کی کوئی دل آزاری نہ ہوئی ہوئے۔ اور جتنے بھی بھیناں بھرا اساں نی ویڈیو تکنے پے، جنہاں اس ادارے نال تعاون کیتا یا اس علاقے چوں ویڈیو تکنے پے، کوئی بھی کسے قسم نی شکایت ہے، تساں نیچے نمبر موجود ہے سکرین نے اپر، تساں انہاں نال رابطہ کری سکنے، اس نمبر پر رابطہ کری، کوئی شکایت ہے تساں نی تو تساں ضرور دسی سکنے ہو۔ ہن اساں چلنے آں نیچے، پھر باقی گلاں جتنی بھی اساں انشاءاللہ نیچے جلی کرنے آں۔ پروردگار عالم ہم بخشی بروشی کلام کے کسی، اللہ پاک سب تیری رضا کے لیے سب کو اپنی بارگاہ میں قبول و مقبول فرما۔ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نو ہدیہ نال تو قبول فرما۔ اللہ پاک 1,24,000 پیغمبر، پیغمبر زادیاں، شہید کربلا تو قبول فرما۔ اللہ پاک کے نیاز نظراں جو پیش کریں، اسے قبول مقبول کر کے دین کے نام پہ ہے۔ اللہ پاک ان سب کو اپنے حفظ و امان میں رکھنا۔ اللہ پاک ان کی تمام مشکلات آسانیوں کو دور کرنا۔ جان، مال، رزق، برکت نازل کرنا۔ ان کو ہر جگہ، ہر مقام پر کامیابی عطا کرنا۔ اللہ پاک ہماری عاجزانہ حاضری قبول و مقبول کرنا۔ ہم سب کے بھی سینے کے معاف کرنا۔ ہم سب کو سنت محمد پر چلنے توفیق عطا کرنا۔ اور خلق و نور محمد اجمعین۔ اس کو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ میرے اللہ پاک، اس ٹرسٹ کی جو لوگ معاونت کر رہے ہیں، جن میں چوہدری خورشید احمد صاحب ٹلہ والے، چوہدری جہانگیر صاحب، بٹ نور عالم صاحب کے بیٹے، اور دیگر جتنے بھی احباب، میں سب کے نام سے واقف نہیں ہوں، میرے مولا ان سب کے روزی رزق عزت کے اندر، ان کے جان اور مال کے اندر تو بے پناہ اضافہ اور برکتیں عطا فرما۔ مولا کریم، ان کے اندر اگر کوئی دکھ ہے تو انہیں سکھ عطا فرما۔ میرے مولا کریم، اگر بھوک ہے تو وسیع رزق عطا فرما۔ میرے اللہ، اگر بیماری ہے تو شفا عطا فرما۔ میرے مولا کائنات، ان کے اہل خانہ میں سے جو جو لوگ اس دنیا کو چھوڑ کے عالم برزخ میں چلے گئے، میرے اللہ، تو ان کی قبروں کو جو ہے وہ جنت کی کیاریوں میں سے کیاری بنا۔ میرے اللہ، ان کو جنت الفردوس میں اعلیٰ اور ارفع مقام عطا فرما۔ دن قیامت کے نبی کائنات علیہ الصلوٰۃ والسلام کی شفاعت کبریٰ نصیب فرما۔ میرے مولا کائنات، اس چڑھوئی لبیک ویلفیئر ٹرسٹ کے جتنے نمائندگان ہیں، میرے اللہ، تو ان کو استقامت کے ساتھ کام کرنے کی توفیق اور ہمت عطا فرما، اور ان کے جذبے کے اندر اور بے پناہ اضافہ فرما۔ میرے اللہ، یہ جو میڈیا کے جو احباب بالاکوٹ سے، ڈڈیال سے، چکسواری سے، جہاں جہاں سے بھی یہ تشریف لائے ہیں، میرے اللہ، تو ان کو بھی دن دگنی اور رات چوگنی ترقی عطا فرما۔ میرے اللہ پاک، ان کی کوشش کی وجہ سے دیکھ کر جو لوگ یہ اس میں جو حصہ لے رہے ہیں، میرے مولا کائنات، تو ان کے دین اور دنیا کو بہتر فرما۔ سدا بہار تو دئی اس باغے، کدی خزاں نہ آوے۔ ہوون فیض ہزاراں تائیں، ہر بھکھا پھل کھاوے۔ دوئے جہان بھلایا نے دل توں، او خبر نہ رہیا والے۔ رانجھے وچ او سماوے محمد، چھٹی ہیر جنجالے۔ مولا کریم، جڑے دکھ لے گئے سکھ عطا فرما۔ یا اللہ، جڑے بھکھ لے گئے نے رزق عطا فرما۔ مولا کریم، تو جانی جان ہے، تو علیم بذات الصدور ہے۔ یا اللہ، سارے دیاں نیک جائز دلی مراداں پوریاں فرما۔ سبحان ربک رب العزۃ عما یصفون، وسلام علی المرسلین، وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ محمد آلہ وصحبہ اجمعین۔ مزید اور بھی آپ کو دکھاؤں گا، اور جو تقسیم کا عمل ہے وہ بھی یہاں پہ سٹارٹ ہونے کو ہے۔ فائل کی طرح خیر کے کام میں حصہ لینا چاہے یا مزید اور لوگ داخل ہونا چاہے، ان کا کیا پروسیس؟ سب سے پہلے تو میں آپ کو معلومات دینا چاہتا ہوں کہ سب سے پہلے تو ہم یہ جو راشن، جیسے ہمارے بھائی نے بتا دیا ہے، کتنے لوگوں کا ہم بھجوا چکے ہیں اور ہم افطاری بھی دیتے ہیں۔ اچھا۔ ہر سال تقریباً 200، 250 بندہ ہوتا ہے جو اس بازار میں ہم افطاری دیتے ہیں۔ اور یہی بھائی جو ہے جگدیش صاحب ہیں، اس کے بعد حمید بٹ صاحب ہیں، یہ جتنے بھی ہم کلاس فیلو ہیں اور بھائی بھی دوست بھی ہیں، یہ ان اللہ کی مہربانی اور ان کی مہربانی ہے جن کی وجہ ان کو راشن مل رہا ہے۔ اور الحمدللہ ایمبولینس ہمارے پاس موجود ہے، ایک اور ایمبولینس کی ضرورت ہے، کفن، دفن، اس کے بعد ATM۔ رادھے رادھے۔ کراچی تک جانا۔ کراچی اچھا جی، انہاں نا بازو کٹیا ہوا۔ یہ کس طرح سنا بازو کٹنا ہے ایسا؟ ٹو کرنے میں جائیے جاتا ہے۔ ٹو کرنے۔ چلو دعا کرنے، اللہ پاک تساں صحت دین۔ بندے تے کافی سارے اتھوں راشن گھنی تے جائی چکے، پر پھر وی اساں نال خالہ ہور موجود ہے، ادھر چاچا ہور موجود ہے، انہاں کولوں پچھی کننے آں کہ اے کتنے عرصے سوں اتھوں راشن گھنی رہے، کوئی اس ادارے نی وجہ سوں انہیں کی کوئی پریشانی آئی وے، کوئی دل آزاری ہوئی وے؟ کوئی دسو اساں کی۔ اساں تریا مہینہ ہویا میں کھڑنیاں۔ اچھا۔ کوئی نہیں، کوئی نہیں ہوئی۔ ہر مہینے نی تساں کی آخری ڈیٹا پر ملنا ہے راشن؟ ملنا، ملنا ہے۔ اچھا، تساں نے گھر وچ کتنے افراد ہے؟ اساں چار، ترے بندے ہاں۔ ترے بندے ہو؟ ترے بندے، جھوٹ کیاں ماریے۔ اچھا، تے تساں کی کوئی کدے انہاں ادارے نے جتنے اتھا بندے کم کرنے، راشن دینے، کوئی کدے انہاں تساں کی کوئی گل آکھی؟ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ فون پہلے دینا کرنے۔ اچھا، پہلے دینا فون کری چھوڑنے۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ اچھا چاچا جی، تساں کتنے عرصے سوں گھنی رہے ہو اتھا راشن؟ یہ 3-4 مہینے سے زیادہ۔ 4 مہینے سوں۔ اچھا، تے تساں نے گھر وچ کتنے افراد ہے؟ کتنے بندے ہو تساں گھرے نے؟ اے دو اساں ڈیرے تے ایک بچی ہے۔ اچھا، ترے بندے ہو گھرے نے، ٹھیک ہے۔ تے تساں کی انہاں تریاں چواں مہینیاں وچ اس ادارے نی طرفوں کوئی کدے کوئی کسے گل آکھی ہوئے، کوئی راشن نہ پہنچایا ہوئے یا کوئی اگے پچھے کیتا ہوئے نے؟ نہ، نہ، کچھ بھی نہیں۔ راشن خود فون کرنا تے میں لے جانا۔ راشن تساں کی دینے؟ ہاں، دینے۔ تے اے تساں کی 3 مہینے پہلے انہاں تساں کی کس طرح لوڑیا؟ تساں انہاں نال رابطہ کیتا یا انہاں خود جائی کے تساں کی لوڑیا؟ اے میں رابطہ کیتا سی۔ تساں انہاں نال رابطہ کیتا، پھر انہاں تساں کی اتھوں سٹارٹ کیتا دینا؟ ہاں، میں سٹارٹ کیتا دینا۔ اچھا، تساں اس ادارے بارے جتنے بھی اساں نے بھیناں بھرا، چاہے او اتھوں ملی جلی کے مدد کرنے یا باہروں اساں کی جتنے بھیناں بھرا مدد کرنے، انہاں کی تساں کیا دعا دینا چاہنے ہو کہ انہاں نی بدولت اور انہاں سارے بندیاں نی بدولت؟ انہاں دولت نی وجہ سے اساں نے لبھنا۔ اچھا۔ غریب بندیاں، دیہاڑ لائی گزارا نہیں ہونا۔ بالکل، یہ بھی گل صحیح ہے۔ تساں انہاں کی کیا دعا دینا چاہنے ہو؟ دعا دینے چاہنے، اساں دعا دینے چاہنے ہاں، اللہ تعالیٰ انہیں ہور دے۔ ماشاءاللہ جی، بالکل۔ اے او بندے جڑے اتھوں 3-4 مہینے سوں راشن گھنے پے اور انہاں نے تساں زبانی سنی سکنے ہو کہ کوئی کسے قسم نی اس ادارے نی طرفوں نہ کوئی کدے کسے گل آکھی ہوئے، نہ انہاں کی کسے کدے راشن نہ دیتا ہوئے۔ الحمدللہ، اے ہر مہینے نی جس 30 تاریخ اگر 30 مہینہ تے 30 تاریخ، اگر 31 مہینہ تے 31 تاریخ، اے الحمدللہ راشن تقسیم کرنے۔ انہاں کول ناں موجود ہے، اتھے تساں لسٹ بھی نال چلنی ہوسی، باقاعدہ بندے کی پہلے فون کیتا جانا کہ فلانی ڈیٹ پر اساں راشن تقسیم کرساں، اے اچھنے اور اپنا راشن گھنی تے جانے۔ خود آ کے جنا تقسیم کرانا پہلے۔ اچھا۔ تقسیم کرائی بعد میں لے جانا۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ اے نال اتھے اچھی تے خود مدد بھی کرنے اس ادارے نال کہ جڑا چلو انہاں نی طرفوں اتھے جانی مدد ہوئی سکنی ہے، کوئی کم وچ اے نال مدد بھی کرانے جی، ماشاءاللہ۔ چوہدری خادم صاحب موجود ہے، انہاں کول اس ادارے نے بارے فیڈ بیک گھنے ہیں کہ اے اس ادارے نے بارے وچ کیا جاننے اور انہاں کول کیا معلومات ہے، کیونکہ اے اتھے نے مقامی رہنے والے، گزشتہ 1 سال سوں جڑا اے ادارہ کم کری رہیا، آیا اے ادارہ صحیح چلنا پیا یا ہر مہینے نے مہینے اے غریب لوکاں تک جو کہ راشن نا اے سلسلہ چلنا پیا، اے صحیح جانا پیا کہ نہیں؟ السلام علیکم جناب۔ جی وعلیکم السلام۔ اچھا، تھوڑا سا کہ اس ادارے نے بارے دسو کہ جو کہ تقریباً 14 مہینے ہوئی گئے اس کی چلنے آں۔ تے اس 14 مہینیاں وچ اے کتنے تو سٹارٹ ہویا سا اور اج اے ادارہ کتھے تک پہنچیا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اے 14 مہینیاں وچ مکی وقتاً فوقتاً سکندر بھٹو صاحب نومنتخب صدر وی ہن انجمن تاجران نے۔ جی، جی۔ وقتاً فوقتاً مکی اے اس وچ دعوت دینے رہے، میں آنا رہیا اور انہاں نا بڑیاں خوبصورت خدمات میں دیکھیاں لوکاں واسطے ہیں۔ جی، جی۔ بعض اوقات ایسا ہونا کہ او دسیا تے ہور جانا، لیکن عملاً ہونا نہیں۔ بے شک۔ لیکن میں اس کی دیکھیا کہ اے جس طرح دسیا جانا، اس تو کئی بڑھی تے اس پر عملاً جڑا اے کیتا جانا۔ اور دوسرا اے آ کہ اے وی کوئی چھوٹی گل نہیں، نہ صرف اے جڑی اے پیکج وغیرہ نے اعتبار نال، بلکہ دیگر جڑے معاملات ہن، اتھے بے پناہ لوک جڑے ہن، او ساڑے خیبر پختونخوا نے لوک ہن۔ جی، جی۔ او اتھے محنت مزدوری واسطے آئے ہوئے نے، عملاً او کوئی واقعہ ہو جانا، حادثہ ہو جانا، تو اس وچ انہاں نا بڑا کلیدی کردار ہونا۔ اچھا۔ اور اتھوں اتھے تک جڑا ایمبولینسز اور انہاں کی پوری سہولیات اور انہاں واسطے فنڈنگ کیتی جانی ہے۔ جی، جی۔ اس اعتبار نال اے سب تو اپریشیٹیبل گل جڑی انہاں نی بہت خوبصورت لگی ہے، وہ اے لگی ہے کہ دکھی انسانیت اور مصیبت زدہ لوکاں کی یہ بہت زیادہ ہیلپ کردے ہیں۔ جی، جی۔ اور میں اس اعتبار نال انہاں نے اس ٹرسٹ کی، چڑھوئی ویلفیئر ٹرسٹ اور لبیک ویلفیئر ٹرسٹ جڑا، انہاں دوواں کی میں سمجھنا کہ اے بڑا خوبصورت کردار ہے انہاں نا انسانیت واسطے۔ دوسرا اے آ کہ جڑے جڑے لوگ وی اس وچ انہاں نی معاونت کرنے، میں سمجھنا اسی اللہ اگے دعا کرنے، اللہ رب کائنات انہاں کی مزید جڑا نا اس طرح نی توفیق عطا فرمائے۔ جڑے نہیں وی شامل، جنہاں کی رب تعالیٰ اس قابل کیتا ہے کہ انہاں کول مال موجود ہے اور او وی اگر اس طرح نے معاملات وچ او شریک ہونا چاہن تے میں سمجھنا کہ اللہ پاک انہاں نے مال وچ مزید اضافہ وی کرسن اور انہاں نی دنیا اور آخرت دوئے چیزاں بہتر ہو جاسن۔ تو میں اس طرح، میں آزاد کشمیر نے اندر وی اور جتھے جتھے پاکستان، یو کے نے اندر جڑے وی لوگ اس طرح نے ہن، میں سمجھنا کہ میں انہاں کی کھلے عام دعوت دینا کہ اللہ نے رستے وچ تسی وی اگر رب نے مال تساں کی دتا ہے تے تسی لوکاں نی اس طرح نی خدمت کرو۔ باقی دیکھو، بعض اوقات اے جڑے لوک، اج کوئی بندہ اس طرح سوکھا جیا کوئی بندہ کسے نے سامنے ہتھ پھیلانے واسطے تیار نہیں ہونا۔ بالکل ایسی گل۔ او اس واسطے ہی ہونا کہ اس کی حالات اس قدر مجبوری پر لے گئے کہ جس ویلے بندہ اچھنا اور پھر ایک ایسا سفید پوش طبقہ بھی ہے جیہڑے میں سمجھنا کہ نہ تے لائن وچ کھلی تے عتیق صاحب او کسے کی ایہہ گل آکھی سکنے، نہ او سکندر صاحب نال، نہ میرے نال، نہ تساں نال گل کری سکنے۔ انہاں لوکاں پر وی کم از کم نظر ہونی چاہینی ہے۔ اور اس طرح نے جیہڑے لوک صاحب استطاعت لوک ہن، جنہاں کی اللہ نے مال دتے آ، میں سمجھنا کہ ایہہ اتھے ہی رہ جانے والیاں ساریاں چیزاں ہن۔ بس باقی رہنے والی یہی چیز ہے کہ اگر کوئی نیکی تساں کر گئے ہو تے او تساں کی آخرت وچ جیہڑا او تساں نی بہترین اسباب بنسی۔ باقی ایہہ آ کہ افطاری نا ایک سسٹم انہاں بڑی دیر تو چلایا، اپنے بہت لمبے ٹائم تو او چل رہیا اور بڑا خوبصورت ہے۔ اس وچ وی بہت اچھی گل ہے کہ اگر بازار نے اندر جیہڑے لوک موجود ہونے نا، اس طرح نے لوک جیہڑے رمضان شریف نے روزے رکھدے نا، او اس طرح نی طاقت توفیق نہیں ہونی کہ او روزہ افطاری واسطے، تو خوبصورت طریقہ کار ہے۔ اس وچ وی انہاں نا میں سمجھنا کہ بڑا اچھا کردار ہے، اور اس وچ وی اگر کوئی حصہ لینا چاہنے ہون دوران رمضان شریف لوک، تو انہاں کی وی لینا چاہینا۔ انفرادی طور پر وی میں سمجھنا کہ ٹرسٹ تو ہٹ کے وی اگر تساں نے نظراں چ کوئی لوک ایسے موجود ہن، جنہاں کی لوکاں کی تسی دیکھنے ہو جی کہ اللہ نی مخلوق ہے، اشرف المخلوقات انسان ہن، دن انہاں نے اندر وی دل ہے، ساڑی طرح نا انہاں نی خواہش کوشش ہونی ہے، لیکن اللہ تعالیٰ نی اپنی حکمت ہے، او خالق کائنات، او شہنشاہ ذات ہے، او علیم بہ ذات الصدور ہے۔ تو ایک انسان کی دوسرے انسان نے واسطے اس کی او لازم و ملزوم بنایا کہ اے دوئے ایک دوئے نال رابطے چ رہنے واسطے۔ تے جنہاں پر رب نا کرم ہے، میں سمجھنا اگر او یو کے وچ بہی تے انہاں نے گھر در نا وی خیال اگر رکھن تے میں سمجھنا اللہ انہاں کی اس نا اجر عطا فرماسن۔ آمین۔ اور جیہڑا وی اس طرح نی کوشش کرے، میں سمجھنا اللہ رب کائنات انہاں سارے لوکاں کی اے ساری توفیق دین۔ اور تساں میڈیے والے لوگ جیہڑے لوکاں نے سسٹم کی، میں سمجھنا کہ لوکاں تک پہنچانے ہو اپنی اے مظلوم لوکاں نی آواز کی، اور اے جیہڑے لوک، جیہڑے تنظیماں چلا رہے ہن، انہاں لوکاں نا میں سمجھنا کہ انہاں کی وی متعارف کروانے ہو جی کہ ٹھیک لوک ہن، چونکہ اے جیہڑے ٹرسٹ چلانے واسطے لوک ہوندے ہن نا عتیق صاحب، اے لوک وی کوئی اس طرح نے ہونے چاہیے نا کہ جنہاں پر لوک، عوام، میں، تسی، زید بکر اعتماد کردے ہون جی کہ کوئی امانت ہے، اس وچ کوئی خیانت تے نہیں ہو رہی، کوئی سجے کھبے۔ تو اس طرح نا اے جیہڑا انہاں نا معاملہ ہے، اس پر میں جتھے تک انہاں نے اس ادارے کی سمجھنا جاننا ہاں، تو میں سمجھنا کہ انہاں نی اس نے واسطے اچھیاں خدمات ہن اور بڑا سوشل آدمی ہے اے میرا بھائی جیہڑا نا اس حوالے نال دکھ سکھ وچ شامل ہونا، انفرادی طور پر وی میں سمجھنا کہ اس ٹرسٹ تو ہٹ کے وی بڑا انہاں نا اس وچ رول ہے۔ تو اے میں سمجھنا کہ میں سارے دوستاں جیہڑے کوئی میرے جاننے والے ہن، تعلق لنک والے ہن، میں اور جیہڑے نہیں وی جاننے والے میرے، میں سمجھنا کہ میں سارے لوکاں دردمانہ اپیل کرنا کہ او لوک جیہڑا نا اللہ نی اس مخلوق واسطے جیہڑا او میدان عمل وچ اچھن، جنہاں کی رب تعالیٰ نے توفیق دتی ہوئی ہے۔ تے میں تساں واسطے وی دعا گو آں کہ اللہ پاک تساں کی مزید اے توفیق عطا فرمان کہ جگہ جگہ جا کے تے اے لوکاں نے سسٹم وچ شامل ہونا، لوکاں کی اس طرف انہاں نی رغبت جیہڑی ہے اس کی کھڑنا اس گل کی جی کہ لوک اس طرح نے معاملات وچ تو سو اج کافی بہتری نظر آئی رہی ہے کہ اساں ایک دوسرے کولوں نکلی جانے ساں، دوسرے نا دکھ سکھ کوئی نہیں سی پچھنے والا، اس نا کوئی پرسان حال نہیں سی۔ اج کم از کم جیہڑا لوک تنگ ہے، انہاں کی اپروچ کرسی، چوہدری فاروق کی کرسی، قاضی صاحب کی کرسی، تو سو اے ہوسی کہ کچھ نہ کچھ اس نی داد رسی ہوسی۔ اور چلو رب نی رضا اس گل وچ ہے کہ تساں کسے اللہ نے بندے نی داد رسی کرنے اور اس نی مدد کر دین۔ تو حضور میاں صاحب فرماندے نے، کنڈے سخت، کنڈے سخت او یارا گلاباں والے، دوروں ویکھ نہ ڈریے۔ چپ چلیے او رت چ وائیے، تاں جھولی پھل بھریے۔ چوبے چلیے او یارا جی رت چ وائیے، تاں جھولی پھل بھری اے، پر ویری دشمن او یارا موئے گئے دا سب سن کریے۔ او سپ موئے دا، او یارا کنڈا چوبے، فیر وی دردی مری اے۔ او سپ موئے دا، او یارا کنڈا چوبے، فیر وی دردی مری اے۔ تو عتیق صاحب، باقی انشاءاللہ یار زندہ صحبت، باقی فیر کتے اتفاق ہوسی۔ تے اے جناب نال ادھار رہیا میرا، چونکہ اج او میرا آواز وی ساتھ نہیں دے رہیا تے میں دیگر وی مصروف ہاں۔ اے نہ کر او بندیا، او میری، میری، اے نہ کر او بندیا، میری، میری، تے نہ تیری، نہ میری، او چار دیہاڑے اوئے زندگی آ، تے فیر ای رات اندھیری۔ والسلام۔ اس وقت اسیں تقریباً 100 نے قریب قریب نے جنہاں کی اسیں راشن مہیا کرنے آں پے۔ ماشاءاللہ۔ تے ساڑی اگوں وی ایہہ خواہش ہے کہ اسیں پوری تحصیل چڑھوئی چ، فیر ڈسٹرکٹ چ جاں، فیر اس توں بعد اگیں ودھاں۔ جی، جی۔ جوں جوں اساں فنڈنگ زیادہ ہوسی، اسیں اگے زیادہ اگیں اگیں ودھنے نے ساڑے نظریات ایہہ ہن کہ اسیں مزید اس کی وسیع کراں، پورے آزاد کشمیر تک اسیں اس کی پھیلاں۔ اچھا، ماشاءاللہ۔ لیکن ایہہ اس صورت چ ہی ہوئی سکنا کہ اساں کی جدوں فنڈنگ ہوسی، تے اساں ایہہ اپیل کرنے آں اساں تمام عوام اگے کہ اساں کی نا ایہہ فنڈنگ کیتی جائے، بیرون ملک ہے، یا اگر کوئی اتھوں وی کرنا، کوئی اساں کی راشن نی صورت وچ کوئی چینی دینا، کوئی دالاں دینا، کوئی گھیو دینا، کسے قسم نی مطلب ہے اساں کی آلو پیاز دینا، جو مطلب ہے راشن نا دینا تے اساں ٹھیک ہے، اگر او نقد نہیں دینا چاہنا، اس طرح دینا چاہنا تاں وی اساں موسٹ ویلکم، اساں کی او وی اس واسطے وی اساں تیار ہاں۔ تے مزید ساڑی ایہہ خواہش ہے کہ اساں وسیع کراں۔ وسیع کراں۔ پورے، جتنا کہ ساڑے کولوں ودھنا ہونا، ودھاں اس نے۔ اچھا۔ تاکہ اور ادھر زیادہ آئی کل سانوں باہروں ہی فنڈنگ ہونی ہے، پئی اساں اتھے چڑھوئی، کالا ڈب، نزدیک نے جیہڑے اتھے نے چڑھوئی نے عوام نے، اساں انہاں اگے وی اپیل کرنے آں کہ ساڑی مدد کیتی جائے، مزید اس کی بہتر کراں۔ کہ رمضان شریف آئی رہیا، افطاری نا وی پروگرام ہے ساڑا بازار وچ۔ بالکل۔ تے اس نے حوالے نال وی اساں ایہہ گزارش کرنے آں کہ ساڑی امداد کیتی جائے تاکہ اساں مہینہ پورا اتھے افطاری نا وی پروگرام چلاں، جس طرح کہ پچھلے سال کئیاں سالاں توں اتھے صدر صاحب وی چلانے پے وے۔ بالکل، تے اتھے اساں اس کی وی بحال رکھاں۔ بالکل۔ انشاءاللہ اے اپنے علاقے نے اندر، چڑھوئی نے اندر جس طرح اے غریب عوام نی خدمت کری رہے، انہاں نا نہ کہ خالی اس چڑھوئی واسطے نہیں ہے سوچ، انہاں نی سوچ اپنے پورے آزاد کشمیر واسطے ہی ہے۔ انہاں کول جتنا فنڈ ہوسی، او انشاءاللہ اے اپنے چڑھوئی سوں بعد اے مختلف جگہاں پر وی جانے نی کوشش کرسن۔ جس طرح انہاں 40 بندیاں توں سٹارٹ کیتا، اج الحمدللہ 100 بندے کی اے ہر گھر تک اے راشن پہنچانے پے۔ اساں سبھاں بھیناں بھراں کی، چاہے او اساں کی اس پاکستان وچوں، آزاد کشمیر وچوں تکنے، چاہے بیرون ملکاں، انگلینڈ ہے، یو ایس اے ہے یا سعودیہ ہے، دبئی، کسے جگہ پر اساں کی تکنے پے، اساں نی اے اپیل ہے، جنہاں بھیناں بھراں کی اللہ پاک توفیق دتی ہے، جنہاں کول مال ہے، اللہ تعالیٰ نی راہ وچ تقسیم کرنا چاہنے تو او تساں انہاں نال رابطہ کری سکنے ہو۔ رابطہ نمبر انہاں نا موجود ہے، سکرین اپر چلنا پیا۔ تساں انہاں نال رابطہ کری، تساں اتھے اچھنا چاہنے ہو، تکی کے وی تساں دئی سکنے ہو کہ ہر مہینے نی، اے تساں دسی سکنے ہو کہ ہر مہینے نی تساں کتنی تاریخ اے دینے ہو، جیہڑا اتھے راشن تقسیم ہر مہینے نی 30 تاریخ اساں فکس کیتی ہے۔ پکا؟ پکا۔ ہر مہینے نی 30 تاریخ۔ ٹھیک ہے، جیڑا وی مہینہ آ، اس نی جیڑی آخری ڈیٹ ہونی ہے، اس ڈیٹ اپر اے اتھا راشن صبح تقریباً 10 بجے دعا ہونی ہے، اس دعا سوں بعد فیر بندیاں تقسیم کرنے۔ تساں کسے صورت وی تساں انہاں نی مدد کری سکنے ہو، مالی کری سکنے ہو۔ اس تو بعد کوئی اگر تساں راشن انہاں کی خود دینا چاہنے ہو، اگر کسے کول چاول ہے، چینی ہے، دالاں یا آٹا ہے، اگر اس طریقے نی تساں مدد کرنا چاہنے ہو، تساں انہاں نال ضرور مدد کرو۔ نہیں، اساں اے دو کیٹیگری تقسیم کیتا ہے۔ ٹھیک ہے۔ اک تے جیڑے تن افراد پر مشتمل ہے جیڑی فیملی، انہاں کی ہاف پیکج دینے آں۔ اچھا۔ اس نے چ 20 کلو آٹا، اس طرح چینی 2.5 کلو، 2.5 کلو گھیو، 2.5 کلو آلو، 2.5 کلو پیاز، اس طرح مطلب ہے 13، 14 آئٹماں ہونیاں۔ ٹھیک ہے، بالکل۔ تے جیڑا اس توں زیادہ افراد ن، پنج، چھ، ست، اٹھ ن، انہاں کی اساں دینے آں 5، 5 کلو۔ او بنی جانا تقریباً کوئی 9000 نا پیکج وڈی فیملی نا بننا، ٹھیک ہے۔ 4500 نا تقریباً چھوٹی فیملی نا بننا۔ اچھا، جیڑا تساں اے پیکج تقریباً 100 بندے کی کم و بیش ہر مہینے نے مہینے پہنچانے ہو۔ جی۔ اس پیکج اپر تساں نا منتھلی کتنا خرچہ ہو جانا؟ اس نا تقریباً 7 توں 8 لاکھ روپیہ خرچہ آیا۔ اک مہینے نا 7 توں 8 لاکھ؟ ہاں۔ اچھا۔ اس نے کافی اخراجات آئی جانے نا، اچھا۔ ٹرانسپورٹ بھی ہونی ہے، بے شک۔ خریدنے تے جانے آں، آفس نا خرچہ، دکاناں نا کرایہ، ظاہری گل ہے۔ لیبر، سارا کچھ بائی کے تقریباً 7 اور 8 نے درمیان اتنا۔ اتنا خرچہ ہوئی جانا۔ اتنا ہوئی جانا۔ پھر وچ اس نے چ کوئی نہ کوئی شادی بھی آئی جانی ہے۔ انہاں 100 بندیاں چوں یتیم بچیاں جیڑیاں، انہاں نی شادی نا رخصتی والے دن جتنا بھی خرچہ ہونا نا، اچھا۔ یہ ادارہ برداشت کرنا ہے۔ پھر اگر کوئی انہاں چوں کوئی فوت ہوئی جانا ہے، اچھا۔ او بھی مطلب ہے فوتگی والے پہلے دن نا تمام خرچہ نا جیڑا، او ادارہ ادارے نی طرفوں جانا۔ ادارے نی طرفوں جانا ہے۔ اچھا۔ اس نے چ مطلب ہے پہلے دن نا سارا خرچہ ادارہ کرسی۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، بالکل جس طرح انہاں گلاں کیتیاں کہ تقریباً 7 سوں 8 لکھ روپیہ منتھلی خرچہ اچھنا ہے انہاں کی اس سارے کم نا، کیونکہ اس نے وچ ظاہری گل ہے، بے شمار اتھا ورک جیڑے کرنے آلے بندے، انہاں نا وی خرچہ، ٹرانسپورٹ نا خرچہ، اور انہاں جیڑے بندے انہاں کول موجود ہے، 100 بندہ تقریباً جیڑا انہاں کول رجسٹرڈ ہے، اس نے وچ اگر کسے نے گھر فوتگی ہوئی جانی، اس نے پہلے دن نا راشن وی اس ادارے نی طرفوں جانا، انہاں نی طرفوں جانا آ۔ اور اس تو بعد اگر کسے غریب نی، یتیم نی شادی ہے، او وی راشن انہاں نی طرفوں جانا آ۔ اللہ نا شکر، اساں کی تقریباً 10 تو 12 سال تو اساں کم کرنے آں پے، افطاریاں دینے آں پے۔ جی، جی۔ اور کوئی اجنبی بندہ آ، اس نی کوئی ڈیتھ ہوئی جانی ہے، اس نی باڈی پہنچانے آں، اس تو بعد کفن دفن جو بھی ساڑے کول ہونا، کوئی حادثہ ہو جانا رستے چ، تاں وی ساڑی ٹیماں اتھا پہنچی جانیاں۔ تے اس حوالے نال اے ہے کہ اساں کی شدید اس وقت جیڑی ضرورت ہے چڑھوئی نے اندر، او ایمبولینس۔ اچھا۔ کیونکہ 10، 12 سال کی ایمبولینس ہے ساڑی، اگر کوئی بھی عزیز بہن بھائی جیڑا اگر کوئی ایمبولینس دینا چاہے، جی، کوئی کسے کی مکان بنائی تے دینا چاہے، کوئی کسے کی پانی کڈھائی دینا چاہے، کوئی واٹر کولر دینا چاہے، تے اساں انہاں کی گزارش کرساں کہ ساڑے اکاؤنٹ نمبر، ساڑا فون نمبر، ایڈریس، رابطہ نمبر او سکرین پر ہے۔ جی، تے اگر او کوئی کرے تے بہت مہربانی ہے۔ اور اس دفعہ اساں انشاءاللہ افطاری جیڑی ہے، جی، جی۔ جتنے بھی بیرونی ملک کوئی ساڑے بھین بھرا، رشتہ دار، بھیناں، بھائی، بزرگ، کوٹلی، میرپور، ڈڈیال، چکسواری، سماہنی، انہاں سارے لوکاں کی ماڑی گزارش ہے پورے آزاد کشمیر نے اندر، جی، جی۔ کہ جتنے بھی لوک ہن، اگر اس حوالے نال ساڑی کوئی، اگر تساں مدد کرو مالی، تے اساں اے اج چڑھوئی نہیں آتا ہے نا، اساں چڑھوئی تو باہر پورا ضلع کوٹلی، آزاد کشمیر تک اساں اس کی پھیلانا چاہنے ہاں۔ تے اساں لوکاں نی خدمت خلق کرنا چاہنے ہاں۔ جی، جی۔ تے میری گزارش ہے، اس نا صلہ تساں کی اللہ دیسی، اساں نہ دئی سکنا۔ بے شک۔ اور میں بار بار گزارش کرساں کہ کچھ غریب لوک ایسے منتظر ہن تساں نی مدد نے۔ تے افطاری نے حوالے نال وی، ایمبولینس نے حوالے نال وی، اور لبیک جیڑا اساں راشن دے رہے ہاں، اس لے 100 بندے کی اساں دے رہے ہاں، جی، جی۔ انہاں نے حوالے نال وی میری گزارش ہے کہ اساں نی مدد کیتی جائے۔ مہربانی۔ اچھا، جتنے بھی بھیناں بھرا تساں کی، چاہے او بیرون ملک ہے، چاہے او اندرون ملک، سپورٹ کرنے پے، انہاں بھیناں بھرا کی تساں کیا آخنا چاہنے ہو؟ میں انہاں نا دل تو شکریہ ادا کرنا چاہنا، میں نہ کرنا پیا، ایک غریب لوک انہاں نا شکریہ ادا کرنے اور انہاں واسطے دعا کرنے پے۔ اچھا۔ اس نا صلہ اساں نہ دئی سکنے، انہاں کی اللہ نی ذات دیسی اس نا صلہ۔ بے شک۔ بالکل جی، جتنے بھی بھیناں بھرا انہاں کی اج دن تک سپورٹ کری چکے، جیسا کہ میں تساں کی شروع وچ ماشاءاللہ کافی لمبی لسٹ سی، تساں کی دسیا بھی آ، انہاں بھیناں بھرا نا وی اساں شکریہ ادا کرنے اور مزید جتنے بھی بھیناں بھرا انہاں کی سپورٹ کرسن، چڑھوئی ویلفیئر ٹرسٹ، رابطہ نمبر، اکاؤنٹ، ہر چیز سکرین پر موجود ہے۔ باقی شہر نے اندر اے انہاں نا دفتر ہے، اگر ساڑے کیمرہ مین سے دسی سکوں، بالکل مین روڈ جیڑی ہے اس نے اپر انہاں نا دفتر ہے۔ تساں اتھے اچھی کے خود تساں اتھے تکی، انہاں نال ملی، گل بات کری، تساں انہاں کی چاہے مالی مدد کرنا چاہے ہو، چاہے کسے طریقے، کیونکہ انہاں کی ایک ایمبولینس انہاں کی جو کہ 10، 12 سال سے انہاں کول موجود ہے، ایک ہی ہے۔ آئے روز تساں کی پتہ دن بدن بندے کی ضروریات زیادہ بنیاں جانیاں، بے شمار حادثے ہونے، اتھے اک ایمبولینس نی کمی ہے انہاں کی۔ اگر کوئی بھیناں بھرا مختلف جیہڑے ملی جلی کے انہاں کی اک ایمبولینس ہور ہوئی جائے انہاں کول، تو فیر چلو انہاں نی جیہڑی ضرورت ہے پوری ہوئی جاسی۔ باقی ایہہ کفن دفن نا وی انتظامات کرنے، جیسا کہ میں پچھلیاں ویڈیو تساں دسیا وی ایسا کہ انہاں مختلف جیہڑیاں باڈیاں انہاں ریکور کیتیاں اور مختلف جگہاں پر پہنچائیاں ہوئیاں۔ باقی انہاں ماشاءاللہ اتھے اس چڑھوئی شہر نے اندر ہسپتالاں وچ پانیاں نی جتھے ضرورت سی اتھے پانیاں نے واٹر کولر دتے۔ مزید ایہہ ماشاءاللہ جتھے یتیم بچیاں ہوئیاں، انہاں نی شادیاں وی کیتیاں۔ اج دن تک تساں نے جیہڑا ادارہ ہے لبیک ویلفیئر ٹرسٹ اور چڑھوئی ویلفیئر ٹرسٹ، ایہہ کتنے ایک بچیاں نی شادیاں کری چکیا؟ اس وقت تک تقریباً ست بچیاں نی۔ ست بچیاں؟ جی، جی۔ اچھا، تے تساں کی انہاں بچیاں نے بارے وچ کون معلومات دینا کہ ایہہ یتیم یا انہاں کی شادیاں نا جیہڑا خرچہ ہے، اس نی ضرورت ہے؟ سر، اس نے وچ ایہہ ہونا کہ جیہڑے ساڑے گراں نے لوک نا، ساڑے گراں ہے نا، جی، جی۔ اس وچ بندے کی پتہ لگی جانا کہ فلاں جگہ ایہہ پرابلم ہے، ایہہ مسئلہ ہے کوئی، تے او فیر آٹومیٹک او وی رابطہ کرنے، تے اساں خود وی جائی تے ساڑے ممبر وی رابطہ کرنے ہونے، لبیک آلے وی کرنے نے، اساں وی کرنے آں، پوری ٹیم ساڑی کرنی ہے۔ ماشاءاللہ جی، بالکل جی، ایہہ سی انہاں نی اج نی ویڈیو وچ جتنی وی اساں تساں کی معلومات دتی ہے، اساں نی صرف اک بیرون ملکاں بھیناں بھراں اگے ریکویسٹ نہیں ہے، اتھے وی ماشاءاللہ اگر اگے پچھے تکیا جائے ہر طرف ماشاءاللہ بے شمار اساں نے بھیناں بھرا جنہاں کول اللہ نے دتا ہوا بے شمار ہے۔ اساں نی انہاں اگے وی ریکویسٹ ہے کہ تساں انہاں نال تعاون کرسو تے ایہہ چڑھوئی کی نہیں بلکہ پورے آزاد کشمیر وچ انہاں نا لبیک ویلفیئر ٹرسٹ اور چڑھوئی ویلفیئر ٹرسٹ جتھے تک انہاں کول ہوئی سکسی، جتنا انہاں کول فنڈ ہوسی، انشاءاللہ ایہہ اتھا تک پہنچنے نی بھرپور کوشش کرسن۔ ایہہ ہسپتال نے اندر جیہڑی اس ویلے اساں کی ضرورت ہے، الحمدللہ انہاں بیرونی ملک جتنے وی لوک ہن، انہاں نے تعاون نال آپریشن تھیٹر بنی چکیا، لیب بنی چکی ہے، بیڈ لگی چکے ہن۔ اس وقت اساں کی شدید ضرورت ہے زچہ بچہ سینٹر نی۔ اچھا۔ جس نے وچ اساں، میں اپنے کسے جو وی بزرگ، بھیناں، بھائی اگر اس پر کوئی عطیہ کرنا چاہنے ہن، جی، جی۔ زکوٰۃ نا پیسہ اتھے دینا چاہنے ہن، خیرات نا دینا چاہنے ہن، تے ماڑی انہاں نال گزارش ہے، ساڑا THQ ہسپتال چڑھوئی ہے، ایہہ بارڈر نے نزدیک ہے۔ اگر کوئی وی بندہ اگر اس ہسپتال نے حوالے نال ساڑی مدد کرنا چاہے تاں انہاں نمبراں پر، انہاں دو ٹرسٹاں نال، ایہہ جیہڑے ساڑے رابطہ نمبر ہن، انہاں نال رابطہ کری سکنا۔ تاں بہت بہت مہربانی، تھینک یو، شکریہ۔ اچھا جی، اک ہور چیز، لاسٹ رمضان وچ جس طرح اساں کوریج کیتی سی انہاں دسترخوان نے حوالے نال، رمضان پورے وچ اتھے دسترخوان لگنا جس نے افطاری نا انتظام کیتا جانا آ۔ اس دفعہ وی انشاءاللہ چوتھے مہینے وچ رمضان سٹارٹ ہوسی تے اتھے اس طرح تے پچھلے سال جس طرح دسترخوان لگنا رہیا، انشاءاللہ اس بار وی لگسی۔ تساں اگر کوئی بھیناں بھرا کوئی وی کسے وی قسم نی انہاں کی مدد کرنا چاہنے ہو، چاہے مالی ہے، چاہے تساں انہاں کی کوئی راشن دینا چاہنے ہو، رابطہ نمبر موجود آ، فاروق صاحب نا وی موجود آ، سکندر صاحب نا وی نمبر موجود آ، تساں انہاں نال رابطہ کری سکنے ہو۔ اتھے اچھی تے تساں انہاں نی مدد لازمی کرو۔ تے انشاءاللہ تساں نال اک دفعہ فیر ملاقات ہوسی، دعاواں یاد رکھے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے وی تساں نے دکھ درد تکلیفاں ہیاں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ ملنے آں اک نئی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔